ہما یک دائرہ کہ بیتیں آزمانکاری ءِ آ مکمل انت۔ بلوچی آزمانکانی کتاب اگاں امیر گند نہ انت، ہو۔ گڑا کجام انت؟ ہر ساچشتکارے درستاں پیسر وتی نگدکار وت انت۔ ہرچ قومے کہ وت تران کن، مردمے کہ تران کن، ہو۔ آ پدا وتی نیمگ ءَ چاری۔ جی۔ بلوچی آزمانک ءِ باروا کہ گپ جنیں، گڑا آئی ءِ آزمانک ءِ جند ءِ یک دروشمے مئے دیما بہ بیت۔ آیانی قلم نہ اوشتاتہ۔ عمر ءِ گڈی ءَ دانکہ اتکگاں، آ نویسگ ءَ بوتگاں۔ زندگی ءِ بساکیں جنجالاں تو آ بگندے آہاں انچو ٹائم نہ رسیت۔ بلوچی پلیٹ فارم ءِ مراگش رژن ءِ آدینک۔ وش اتک کنیں شمارا بلوچی پلیٹ فارم ءِ یوٹیوب چینل ءَ گوں نوکیں مراگشے ءَ۔ ما ادا آزمانک ءِ سرا پیسرا گپ ءُ تران کتگ ءَ، میان استمانی آزمانک ءُ آزمانک ءِ ما کہ لوٹ اتاں، آیانی سرا گپ ءُ تران بوتگ ءَ۔ نوں ما بلوچی آزمانک ءِ سرا گپ ءُ تران کنیں۔ بلوچی آزمانک ءِ سفر، بلوچی آزمانک ءِ بنگپ ءُ بلوچی آزمانک ءِ ما کہ سفر ءَ کدی بندات بوتہ ءُ کجام مردم بوتگ کہ بندات ءَ نبشتہ کتگ ئے، ما ادا گپ ءُ تران کنیں۔ واجہ شرف شاد، کہ بلوچی آزمانک ءِ سفر ایں، راجدپتر ایں است ایں۔ او بلوچی آزمانک کار کہ اتکگاں، ایشانی دیما یکے و چونیں جیڑہ بوتگاں و دومی آ جیڑہانی ہمراہی آیاں چونیں، بندات ءَ چونیں آزمانک نبشتہ کتگ۔ چونکہ ما اردو ءَ چاریں یا کہ ایشاں چاریں، ایشانی کرا بندات ءَ سماجی و چاگردی جیڑہانی سرا نویسگ بوگ ءَ ایں۔ بلوچی آزمانک ءِ سفر چون بوتگ؟ بچار ہر وہدا کہ یک زبانی ءَ وہدے کہ نوکیں تہرے وتی گاماں کہ ایر کن، گڑا ہر وہدا سادگیں رنگے ءَ ایر کنت۔ ایوکا اے بلوچی سرا نہ انت، بلکن اگاں تو اگاں ما دگہ بازیں زبان نہ زانیں، بلے اردو کمے باز چارتا، انگریزی کمے باز چارتا، و کمے باز فارسی کہ ما چارتا یا مئے آہانی تاریخ کہ چارتگاں، گڑا آہانی کہ ہما آزمانک ایں، یا افسانہ گوشنت یا شارٹ اسٹوری گوشی ئے، آ کہ استی سادہیں خیالاں گوں پیش اتک، پیش بیتا۔ تو ما کہ بلوچی ہم چاریں 1950 کہ مئے سفر شروع بی آزمانکاری ءِ، نوکیں آزمانکاری ءِ، گڑا سادہیں، سادہیں زبانی، سادہیں مسئلہاں، سادہیں جیڑہاں۔ بگندے آ زمانگ ءِ کہ استی معاشرہ یا چاگرد ہم سادہیں، چونکہ ہر وہدا فن کہ ہستے ازم وتی چاگرد ءَ پیش داری۔ تو مئے کرا ہم کہ استی سادہیں، سادہیں مسئلہاں کہ یک شرابی لوگی جنجالانی شکاریں، وتی یک آزمانکے کتا۔ ہمے وڑا یک عاشقے وتی دل ءِ گپا جنگ لوٹی و خطی نمونہ ءَ وتی خیالاں گوشگا ایں۔ تو ہمے وڑی سادہیں، سادہیں خیالاں۔ ہمے ٹائم ءَ گنوک کہ نویسگ بیت۔ گنوک، مطلب، اے وشی کہ گنوک کمے رندتر نویسگ بوتگا، بلے ہما اولی دومی سہی 10 افسانہ کہ تو چارے، آزمانک چارے، تو بالکل سادہ ایں۔ پدا گنوک کہ کہتے ہیں، شیر محمد مری ءِ، تو گنوک توکا ترا یک بلوچی چوناہا ہمے باز وہدا یک اے گپاں بیتگ کہ بلوچی اولی آزمانک ایں۔ باز وہدا ایشی گوشگ ءِ گپ وجہ اے بیتگ کہ بلوچی شترکیں آزمانک ایں، یا آ زمانگ ءَ کہ آزمانک نویسگ بیتگاں، گڑا اے کمکے چو مکمل تریں آزمانکے، تو لہذا گوشتگ کہ اولی آزمانکے۔ بلے ایشی چہ پیسر ہم ہما کہ من سادگی ءِ گپ ءَ اتاں، اے وڑیں یک قصہ گوشی ءِ یک مثال و درور نمونہ مئے کرا ہستاں۔ تو شیر محمد مری ءِ کہ گنوک اے اصلا، اے ٹیم ءَ چونکہ یک ترقی پسند تحریک کہ ہستیں جنز برصغیر توکا وتی دوران ءَ اردو ءَ ہم کہ ہستیں کرشن چندر ایں، راجندر سنگھ بیدی ایں، اپندر ناتھ عاشق ایں، و منٹو ہم کمے باز کہ ہستیں، منٹو وتر ترقی پسند نہ گوشی، بلے نبشتہ کنگے و ہمے وڑیں سماجی و مسئلہانی سرا نبشتہ کنگے۔ تو اے اثراتانی کہ است بلوچی ہم اتکگ۔ تو پدا گندے کہ بلوچی یک مزنیں دورے ہمے وڑیں آزمانکانی انت کہ آہانی توکا چاگردی جیڑہاں، گریبی ایں، بزگی ایں، طبقاتی مسئلہ ہاں کہ سردار ہمے بزگر سرا ظلم کنگ ایں، یا کہ ما زمیندار کہ استیں، اشی کشاراں پلگا ایں، پوریاگرانی مسئلہ، شد ء تن ء اے وڑی یک بنگپاں کہ آ گیشتر گوں چاگرد ء بندوکاں۔ تو پدا آستے آستے ظاہر ہے کہ استے چیز کہ دیما آیان بنتے، ہما کہ رائٹر باں یا نبشتہ کار باں، ساچشت کار باں، آ مختلفیں دگہ دگہ ہما تک و پہناتاں نیمگا روان کناں۔ تو پدا رندا کہ استے مئے کرا، اگاں ما مرچی وتی آزمانکا بچاریں، یعنی 75 سالے سفرا کہ چاریں، تو مئے کرا ہما یک دائرہ کہ بیتیں آزمانکاری ءِ ہم مکمل ایں۔ ہاں۔ ساری ءَ بیانیہ رنگ ءَ نبشتہ کنگ بوتگاں، پدا آئی ءِ توکا چیدگی یک رنگے اتکا، پدا کستے تجریدی یک رنگے اتکا، پدا یک کافکائسک رنگے اتکا۔ اے مئے کرا ہما کہ معاشرتی جیڑہاں آ ترا ہر وڑا گندگا کایاں۔ ایشان توکا چاگردی مسئلہ ہم ہا، توکا سیاسی جیڑہ ہم ہا، نفسیاتی جیڑہ ہم ہستاں، فلاسفیکل تھاٹ، فکر و حیال ہستاں، جنسی مسائلانی سرا ہم نبشتہ، جیڑہانی سرا نبشتہ کنگ بوتا۔ یعنی تو اگاں بلوچی ءِ بنگپاں در جنان بکنے، تو ہما کہ سوسائٹی ءِ توکا ہرچ زبانی ءَ کہ ہما بنگپ کنگ بنت، ترا بلوچی ءَ گندگا کایاں۔ تو آہانی کستے بنگپی حوالہ ہم ترا یک ورائٹی، ترا یک چیئے گندگا کئیت۔ دومی کستے ترا تکنیک حسابا ہم کستے گندگا کاینت کہ ہر وڑی تکنیک سرا بلوچی آزمانک نبشتہ کنگ بوتا۔ چیزے کامیاب آں، چیزے ناکام آں، بلے مئے کہ ہما آزمانکاراں، آہاں کستے آزمانکارا ہرچ وڑا تجربہ کنگ ءِ کوشش کتا۔ و آزمانک نویسی ءِ کہ دنیا ءَ ہما رہبند ءِ یا ہما مزن شاہکور ءِ، اودا وتارا ہوار گیتکگ گوں اور نبشتہ کنگا ہاں، روانی اور ما دیمترا ہم کستیں بہتری امیدا داریں۔ نوں ظاہر ہے، ہرچ قومے کہ وت تران کن، مردمے کہ تران کن، آ پدا وتی نیمگا چاری۔ جی۔ وتی نیمگا چارگ ءِ بارو ما کائیں، مئے کرا بلوچی آزمانک ءِ سفر یا آزمانک کہ بلوچی کہ مئے نبشتہی کہ صورت مئے کرا کہ دست کپی و 50 چہ رند ءِ زمانگ ءِ۔ نوں بلوچ ءِ و تنیگا اے گپ مانگیشتہ کہ بلوچی آزمانک ہما کہ کلاکوٹی ءِ، محمد حسن کلاکوٹی ءِ آزمانک بے وفا، بے وفا۔ بے وفا ایں یا کہ گنوخ ایں۔ ہاں۔ اے ایشانی سرا مانگیشتہ۔ و پدا آزمانک ءِ کہ ما اے گپا جنیں کہ آزمانک ءِ اولی کتاب ءِ گپا جنیں۔ ہاں۔ چونکہ تو وتی باروا نبشتہ کرتا، باز مردماں گوشتا کہ اے نازک، کہ اے دومی کتاب ءِ نام کہ میرگند۔ میرگند۔ سید ہاشمی میرگند بلوچی ءِ اولی آزمانکانی کتاب گوشگ بوتا۔ نوں بیا کہ تو و من تئی نبشتانک ونتگا کہ تو گوشتا کہ اے نئیں۔ نوں تو منا بگوش کہ گڑا اگاں بلوچی آزمانکانی کتاب اگاں میرگند نئیں، گڑا کجام ایں؟ جی ہاں، اے وڑا کہ تو گوشگا ات، آزمانک سرا باز وڑا گپ بیت کن، اے بازیں تک و پہنات آں۔ بلے ما کہ آزمانک ءِ باروا کہ گپ جتاں، اصل منی مقصد ہمیش کہ ما وہدے بلوچی آزمانک ءِ باروا کہ گپ جنیں، گڑا آئی ءِ آزمانک ءِ جند ءِ یک دروشمے مئے دیما بہ بیت۔ تو بلوچی آزمانک ءِ کہ ہما بندپتریں کہ تاریخ ایں، آ 1950 ءَ رند بندات بی۔ ایشی ءَ چہ پیسر انچو کہ ما ساری ءَ میان استمانی آزمانکانی بابت ءَ گوشگا اتاں کہ آہانی کرا ہم کسانی کسانی قصہ داستان بوتگاں کہ آہاں پدا ہمے زرتگ و چمائی ءَ چہ آزمانک ءِ ازم ڈیولپ کتا۔ تو بلوچانی کرا ہم چوشیں قصہ باز ایں کہ آہانی توکا ما کہ آزمانک ءِ رہبند و پہنات آ ہستاں۔ بلے ما کہ اے آزمانک ءِ گپا جنیں، ما کہ فارمولا آزمانک ءِ گپا جنیں کہ یک مئے کرا یک کالبی ءِ توکا انوں اتکگ، اے چہ 1950 ءَ شروع بی۔ 1950 ءَ کمی زمانگ ءَ کہ ماہتاک اومان شنگ بی 1951 ءَ۔ ایشی ءَ چہ پیسر و بلوچی کہ ردانک ایں، آ چوناہا و ریڈیو پاکستان کراچی ءَ چہ بندات بی کہ 1949 ءَ اودا بی، اودا خیر محمد ندوی، سید ہاشمی و اے دگہ مراد آوارانی و واجکار گون بنگو۔ اودا ہم اے گونڈے گونڈے قصہ لکھاں، ردانک لکھاں، ڈرامہ لکھاں۔ بلے ما کہ ما کالب ءِ توک ءَ کہ گپا جنیں یا کہ ما کہ ما آزمانک ءِ جند ءِ دروشم ءَ گوما گپا جنیں یا چاپ بیتگیں دروشم ءَ یا تاریخ ءَ کہ گپا جنیں، گڑا آ 1951 ءَ اومان ءِ چاپ بیگ ءَ گوں بی۔ اومان کست 1951 ءَ فروری ءِ ماہ ءَ چاپ بوتا، بلے آہی توکا کہ اولی آزمانکیں آ مئی 1951 ءَ، مئی ءِ ماہ ءَ محمد حسن کلاکوٹی ءَ نبشتہ کتا، آہی نام بے وفا ایں۔ بے وفا بگندے آزمانک ءِ صورت ءَ چوشیں کامیابیں آزمانکے گوشگ مہ بی، بلے چونکہ تاریخ ءَ ہر وہد ءَ ہمے وڑے کہ بندات چیزان توکا صرف لہتے ہما فن ءِ، ہما کہ ازم ءِ، ہما تہر ءِ، آئی بنداتی دروشم ءَ موجود بی۔ تو آ بنداتی دروشم کستیں بے وفا ءِ توکا موجود ایں۔ ایشی ءَ چہ پد اومان توکا عبدالغفور نامیں مردے یک آزمانکے چاپ بی، آئی نام شرابی ایں۔ آ کسیں یک شرابی یک کریکٹر ءَ گوں کہ آیا چون وتی لوگ ءَ، وتی زندگی ءَ، چون وتی فیملی ءَ را برباد کن یا سفر کن، ہی وجہ چی۔ و پدا سیمی آزمانک کسیں انور شاہ قحطانی ءَ نبشتہ کتا، منی ہیالا آئی نام افسانہ وا آزمانک جند ایں۔ تو ایمی وڑا کسیں پدا بازیں آزمانک چاپ بوتگاں ہما زمانگا، گریبانی ننگ و امیرانی گواچی و بازیں چوشیں کہ ہما زمانگا چاپ بوتگاں اومان توکا۔ اومانا چی پد گڑا ماہتاک کہ بلوچی کیت ایں، پدا الس ایں، پدا پانزدہ روچی زمانہ ایں۔ گڑا اے نیمگا کسیں آزمانک نویسانی کہ ہما کچ و کساس ایں، آ گیشتر بیان کنت۔ بلے آ ہم کستے، تو آ زمانگا ہم چارے کستے یک شریں ڈیولپ بیتگیں آزمانکارے نیستیں مئے کرا۔ یک مردمے یک آزمانک لکھیں، یک مردمے دو آزمانک لکھیں، پدا بس کنگیں۔ ہما وقت و حالاتانی، ہما ضرورتانی پورا کنگ واسطہ نبشتہ کنگیں یا ہما بگندے ہما کہ شونکار بیتا یا گوشتا کہ مارا مرچی آزمانکی فلانی تو لکھ بدے یا لکھتا داتا، تو ہمے وڑیں یک چیاپ کہتے ہیں۔ انچو کہ تو میرگندے گوشگا ات، میرگند اصلا آزمانکانی بلوچی اولی کتاب گوشگ بی 1969 ءَ چاپ بوتا، سید ہاشمی ءَ نبشتہ کتا، بلے من کہ چارتا ذاتی طور پر منی حالا اشان توکا کہ آزمانک ما لوٹ، ہمے کہ لوٹانی ما بابتا گپ جا، آئی اسپیکٹانی گپ جا یا اسٹرکچر و کالب گپ جا، آ اودا گندگ نہ بنت۔ مئے پٹ و پولکاراں اے بابت ءَ نبشتہ ہم کتا، بلے کس ءَ اے گپ ءَ را تچک ءَ تچک نہ گوشتا کہ اے آزمانکانی کتابے نہ اے۔ بلے منی ہیال ءَ اے آزمانکانی کتابے نہ اے۔ آئی توکا یک فکشنل ہما زبانے گندگ ءَ کیت، کسہی زبانے، بلے کرداری ماں، بلے ہما کہ آزمانک ءِ لوٹ آں، آ آئی توکا گندگ نہ باں۔ تو دومی کتاب کہ استیں، عزیز بگٹی کتاب ایں، نوز و رغام۔ 1981 ءَ چاپ بوتا۔ منی ہیالا کہ استیں آہانی توکا ہنچیں آزمانک ہستاں کہ آ آزمانک گوشگ بیت کناں، پرچہ کہ آں توکا باقاعدہ یک بن گپے ہا، آں توکا کرداراں و ہمے کہ آسرے و انجامے ہستے، درمیانا قصہ کہتے ہیں، کلائمیکس و اے چیز گندگ بنتے۔ تو منی ہیالا کہ استیں انوں اے پٹ و پول کارانی کاریں کہ پٹ و پول بکناں، اگاں دگہ چوشیں کتابے ہستیں، باید پٹ و پول کنگ بہ بی کہ اے دوران ءَ چاپ بیتا و آزمانکانی آہان توکا دروشم ہستیں۔ بلے فی الحال کہ ما کہ وہدے لڑا چاریں چاپ بوتگیں کتابانی، گڑا 69 ءَ چہ رند کہ استیں 81 ءَ عزیز بگٹی ءِ کتابے کہ آہان توکا آزمانکانی رنگ و دروشم ہستاں۔ پدا ہمے زمانگا الفت نسیم ءِ گژن و آجوئی ءِ، جلہار طارق، گنی طارق ءِ، غوث بہار ءِ زرگوات ایں، بلے اے کمے رندے، بلے ہمے 80 ءِ دہک ءَ چاپ بوتگاں۔ نوں اے کہ استیں مئے ہما کہ سفر ایں، روان ایں، ما یک رندے میری یک لڑے چارگا اتاں کتابانی، آزمانکانی کتابانی، 1900، یعنی 70، 69 ءَ اگاں تو میرگندا گری ئے، در روچ ءِ مرچیگا، دانکہ 2000 ہمے 10 ءَ تک منی ہیالا ما کہ چتا چتکاں، گڑا آزمانکانی کتاب کہ چاپ بوتگاں سال یکے یا دوئیں۔ گیشتر کہ استیں آزمانکانی کتاب مئے کرا چاپ نہ بیتا۔ او پدا مئے کہ ہما افسانہ نگاراں ما چاریں، آزمانکاراں چاریں، گڑا آہانی ہم آزمانکانی کہ ہما کتاباں کم آں۔ مثال ءَ برا نعمت اللہ گچکی ءِ دو یا سئے کتاباں، ہمے وڑا حنیف شریف ءِ دو یا سئے کتاباں، ناگمان ءِ دو سئے کتاباں۔ ہما مردم کہ تسلسل گوما نبشتہ کتگ ءَ آ دواں، یکے گنی پرواز ایں کہ آئی ءِ ہشت یا نہ کتاب آزمانکانی چاپ بوتا، ہمے وڑا کہ استیں منیر احمد بادینی ایں کہ آئی ءِ چار یا پنچ کتاب چاپ بوتا کہ بلے آہانی گا چہ کم از کم گیشتر آں۔ منیر بادینی چونکہ پڑ ناول ایں، بلے آئی آزمانک ہم تسلسل گوما نبشتہ کتا و باز نبشتہ کتا۔ تو مئے کرا کہ ہمے آدگہ مردماں یکے یا دواں، یکے یا دواں۔ و پدا ہمے یک و دوئیں آزمانک، کتابانی آزمانک ہم 30 یا 40 ءَ گیشتر نہ باں۔ ما ہما کہ شروع ءَ گپے جنگ ءَ اتیں کہ مئے آزمانک ءَ ما یک رنگ و دروشمے ہما وہد ءَ آورت کن کہ مئے آزمانکار مارا مسلسل آزمانک نبشتہ کنان بہ بی، گڑا وتی یک رنگے، یک دروشمے مئے دیما آورت کت کنت۔ اے چو کہ ما دنیا ءِ کہ ما مزنیں ناولسٹاں چاریں یا آزمانکاراں چاریں، آیانی کرا وہ گپ ءِ جند ہمیش انت کہ مدام نبشتہ بکن۔ نجیب محفوظ ہمے جو سوجا داں کہ نوجوان نبشتہ یا کہ نوک باہندیں نبشتہ کاراں سوج داں کہ شما نبشتہ بکنے۔ یا کہ دگہ ما مزنیں نبشتہ کاراں، آیانی قلم نہ اوشتاتہ۔ مطلب عمر ءِ گڈی ءَ دانکہ اتکگاں، آ نویسگا بوتگاں، تاکہ آیانی یاداشت شتگ، گارشیا مارکیز وڑیں مردم کہ آیانی یاداشت روا کہ یا کہ او کہیں اے برگس یوسا ایں یا تئی کنڈیرا ایں، اے پارٹی کہتے ہیں۔ نوں بیا کہ بلوچ ءِ ہمے کہ آزمانکار ایں، یک عمرے ءَ نبشتہ کنگ ءَ ایں۔ چونیں مئے کرا یک گپے جنگ بی کہ سور ءَ چہ پیسر شاعراں، سور ءَ چہ پیسر نبشتہ کاراں، سور کناں گڑا شنی نبشتہ کاری چی کٹی۔ ہما کہ چمگیں ہلاس بی۔ نوں بیا کہ بلوچ ءِ آزمانکار سرا بھی ہمے وڑیں علتے پیداک کہ ما چو گنداں کہ آ یک عمرے ءَ کایاں پدا اوشتاں ہلاس باں، چو کہ ما اردو ءَ انتظار حسین ءَ گنداں، آ نویسی، تاکہ گڈ سرا نبشتہ کناں یا کہ تئی نیر مسعود ایں، اے تاکہ گڈ سرا نبشتہ کنگ ءَ آیاں۔ بلے بلوچ پد درمیان ءَ گار بی۔ اے ایشی سبب ہم بوت کن، تئی ہیال چی ایں سبب ایشی ءِ؟ ایشی ءِ بچار یکے ہمے سماجی ذمہ داریاں، تو کہ ہمے گپ جو کہ مردم کہ سور نہ کتا، گڑا یہ ذمہ داری کمتر آں۔ پدا کہ سور کاں یہ ذمہ داری گیشتر باں، یہ معاشی ضرورت گیشتر باں۔ بچار یک چیزے کہ استیں ہستیں آ انسان ءِ کہ فیصلہانی سرا اثر انداز بی، آ آئی ءِ معاشی ضرورت آں۔ و دنیا توکا ہم درستیں فیصلہاں چونیں معاشیات کنتے، معاشی ضرورت کنتے۔ سیاسی فیصلہانی پشتا ہم معاشی فیصلہ باں۔ و ہمے وڑا ادب توکا ہم معاشیات ءِ بزریں چی بیتے۔ تو بلوچی ءِ کہ نبشتہ کاراں، آ کہ وہدے اسٹوڈنٹ لائف آیاں، آہانی کستیں معاشی ذمہ داری دگرانی سرا آہاں، گڑا آ نبشتہ کنگا آہاں۔ پدا کہ وہدے وتی سرا کاینت، زندگی ایں، تو چتاکیں جنجالاں، تو آ بگندے آہاں انچرو ٹائم مرسیت۔ و دومی کستیں یک وجہی و ہمے بیت کت کنتے کہ آہانی ذمہ داری آہانا نئیلاں۔ تو یک مردمے اگاں لیکچرارے، روت وتی یونیورسٹی ءَ یا کالج ءَ صبح ءَ 9 بجا رو، بیگاہ ءَ 4 ءَ 5 ءَ فارغ بی، لوگ ءَ کئے آئی ءِ کرا نوں آئی ءِ چی وت مے وڑیں۔ یا بیوروکریٹے استے وتی دفتر ءَ نشتہ یا کہ دگہ زندگی پڑا ٹیچرے، ڈاکٹرے یا کہ آ کسے وتی کہ ذمہ داری پورا کن کئیتے پدا اداہی ءَ بگندے آئی ءَ را انچو ٹیم مرسی یا وقت مرسی۔ یکے اے چیز انت، دگہ یک چیزے کہ تئی یک مہرے بی، یک چیزے ءَ گوں، تو یک چیزے ءَ گوں کہ ما لبزانک ءَ گوں مہرے بی، زبان ءَ گوں مہرے بی، گڑا تو کستے ہرچ وڑا ٹائم کشے۔ پچ مئے کرا انچیں بازیں مردم ہستاں کہ آہاں لکھتا، باوجود کستیں مشکلاتانی، باوجود تچ و تاکانی زندگی ءِ سماجی مسئلہ تہا ہم آہاں لکھاں کتا چیزے نہ چیزے۔ تو یکے ترجیحات بنتے کہ مردم چی ترجیحات آں۔ دگہ یک چیزے کہ تو مثال ءَ دئیگ ءَ ات ڈنی ملکانی یا مارکیز ءِ و نجیب محفوظ ءِ و آ مردمانی، اودا بچا ادب وت یک پروفیشنے، انچیں پروفیشنے کہ تو اگاں ادیبے ئے، مطلب کریئیٹو پروفیشنے۔ من نہ گوشاں کستے چو مزدوری وڑیں پروفیشنے یا کہ ٹیچرے و ڈاکٹرے وڑیں پروفیشنے، بلے یک کریئیٹو پروفیشنے، چو ڈرامہ ءِ وڑا، چو فلم سازی ءِ وڑا، اے وڑا کستے نوشتہ کنگ ہم یک پروفیشنے۔ تو اودا آہانی کرا کہ یک ناولے نوشتہ کناں، گڑا آہانا پدا ہمے ناول ہمینچو قدا بہا بی و ہمینچو رائلٹی رسی۔ آ کستے سجیں سالا پدا نشتہ ہمشاں وراں، بلکہ دو دو سے سے سالا لکھانی کروڑانی کلدار ہمشانی پشتا پدا آہانا رائلٹی رسیت۔ نوں بلوچانی کرا نہ اے وڑیں رائلٹی ہا، نہ کہ دگہ سرکاری سرپرستی ہستیں۔ مطلب بازیں جاگہاں ادیبانا کستے وظیفہ رساں کہ ماہ توکا کمی چیزے، اے ہم کستے مئے کرا گندگ نیستیں یا نیستاں۔ تو اے درستی چیز اثر انداز بنتے۔ بلے دگہ مسئلہ مست یک مسئلہ بگندے ہمیش بی کہ ادب انچو مئے ترجیح توکا مبی، ترجیح کستے، نہ، یا بگندے اے وڑیں بی کہ تئی وانوکیں، ہمے کہ آزمانک وانی یا گدار وانی، آ دلپروشیں کہ آرا شوقیں چیز رسگا نہ، اے جیڑہ بوت نہ کن۔ اے و ہمیش آہی کہ دلپروشی ہمیشی وجہ کہ اے لکھگا نہ نا۔ ما ہمے لکھوک باروا فی الحال گپائیں کہ لکھوک چیا لکھگا نہ۔ شریں چیز رسگ و نہ رسگ آ دگہ انگت نہ، مطلب وانوکے کہ بی گڑا آئرا چیز رسی نا۔ وانوک گوشی کہ منا شریں آزمانکے برسی، شریں قصے برسی۔ ما یک کتابے وانی، دو کتاب وانی، سیمی کتاب ءَ گوشی کہ نوں منا بس ایشی کرو ہچ نہیں۔ اے گوشی کہ ہما وڑیں قصہ کہ پیسرا بوتگا۔ نوں ادا آزمانک ہما کہ اے گڑا آزمانکارے نزوری ایں گڑا رو نہ وانوک ورائٹی آورت نہ۔ اچھا، دنیا تہا نوں کہ جار کہ مئے دیما پیداک، درستاں گیشتر بلوچستان ءِ کتاب بہا بوگا ایں۔ نوں بلوچی کتاب ظاہر بہا بوگا ایں، توکا۔ گڑا بلوچ نبشتہ کار اے چے توکا گون نہ ایں، یک کتاب بہا بوگا بلوچ نبشتہ کار ہچ رسگا نہ ایں۔ بچ اے وچ درستیں زبانان گوما بی کہ او کتاب باز چاپ بی، او آہن توکا معیاری اسٹینڈرڈ کتاب کمتر باں۔ مئے کرا ہمے وڑ بی ظاہر ایں۔ اے وہ یک جنرل چیزے نا۔ اگر اردو ءَ بچارے یا انگریزی ءَ بچارے، انگریزی ءِ درستیں ناول، شاہکاریں ناول نا، درستیں رائٹر مزنیں رائٹر نا، بلے یک چی ہستیں پروسیسے، او ہمے پروسیس ءَ چی پدا مردم در کایاں۔ تو بلوچانی کرا ہم کستیں نزوریں رائٹر ہستاں۔ او پدا ہمیشہ چی بگندے باندا شریں در بیتیں۔ بلے اے درستیں جاگہ ہم بی نہ کہ تو من تو آزمانک سرا گپ ءَ اتیں۔ شروعاتی کہ آزمانک ءِ دور ایں، ہما تاک و ماہتاکانی بنداتی زمانگ ءَ کہ آزمانک نویسگ بی، ظاہر ایں تاک و ماہتاک ءِ نبشتہ کار یا کہ شونکار بوتگاں، آیاں مردم گوشتگاں کہ بھئی تو نبشتہ بکن، تئی آزمانک ءَ من لوٹی۔ نوں آئرا یاد دہانی کرتے کتے نوشتگے یا کہ تو آئرا یکو دیستگے ملاقات کتگ کہ تئی آزمانک، تئی نبشتانک کجیں۔ بلے مروچی دور بدل بوتا۔ مرچی دور اے رنگا بدل بوتا کہ سوشل میڈیا دور اتکا، تاک و ماہتاکانی آ سفر کہ پیسری مردماں انتظار کتا۔ تو مطلب بلا بوتگے یا ما کلانچا بوتگوں۔ مئے بوتگ کہ ما تاکانی ودار کتا۔ تاک مردمے شتا، منی کرا پسنی ءَ شتا، تئی کرا کیچ ءَ شتا۔ تو گاڑی ءَ کلو کتا کہ تاک اتکا نیتکا۔ تو انتظار ءَ بوتگے تاک ءَ چے مان، کئی آزمانک مان، درو ونتگا۔ سرا تک مادا ونتگا، مارا دگہ رو چے ما کہ چے وہد گوازینگ ءِ دگہ وسیلہ نہ بوتا۔ نوں سوشل میڈیا اتکا، نوں دور زمانگ بدل بوتگا، نوں آن لائن چیز دیما پیداک ایں، فیس بک ایں یا کہ واٹس اپ گروپ ایں، گوانگ شنگ و شانگ بوگا، سوشل میڈیا بگوشے۔ بیا کہ نوکیں آزمانکار کہ انوں نبشتہ کنگ ءَ، آئرا بچار پیسرا یک چی ترسے بوتا۔ اے ترس بوتا منی کرا کہ من یک آزمانکے یا شعرے نبشتہ کو، من ماہتاکے ءَ رہ داں یا تاکے ءَ رہ داں۔ منی کرا یک ترسے بوتا کہ اودا شونکارے نشتا، شونکار اشیا چاری، شونکار اشیا زوری چاپ کنگ واسطہ یا نہ زوری یا پدا من دنتے، یا کتے نبشتہ کنت و راہ دنت کہ تئی آزمانک من نہ چاپتا، اے نزوری بوتگ انت۔ یا گوشتگے، یا من دو رندا ودار کتا، سہ رندا ودار کتا، نیاتکا من زانتا منی اے آزمانک نہ ات۔ آزمانک نہ ات، ہرابی نے، یا ہراب بوتا، نزوری بوتگ انت۔ بگندے من نہ گوشتگے۔ بلے بیا کہ مرچی دورا آزمانکار ءَ را اے چیز دیما نہ انت۔ آ وتی سوشل میڈیا ءِ پلیٹ فارمے است انت۔ اودا است انت وتی چیزا شنگ کن۔ آ شنگ کنت، آرا ایڈٹ کنگ ءِ ترس نہیں کہ کسے صرف کمنٹ ءِ ترس ءَ، کمنٹ ہم بگندے باز وشے و واہے، یک یک دو گپ جن، یک پرسنل میسج کنت۔ بلے گیشتر چوشیں ایڈٹ کنگ ءِ چی ترس ءَ نہ وزی و ڈائریکٹ شنگ کنت۔ بلکہ بلوچی آزمانکار ءَ اے تاوان نہ کہ اے وڑیں تاک و ماہتاک روگ و نوکیں نبشتہ کار آئی دیما اے وڑیں چیز نے، آ ترس بھی نیستیں، آ وتی پلیٹ فارم ءَ شنگ کنگ ءَ انت۔ بلوچی آزمانکار ءَ اے تاوان داں چون گندے تو اے والا؟ ایشی ءَ بایدیں منا چہ گیشتر تو وت بزانے، پرچہ کہ تو منا چہ گیشتر سوشل میڈیا ءَ ایکٹیو ئے۔ وتی کہ ہما چیزے شاعری بھی، چیزے بھی، نبشتانکے بھی تو دئی ئے۔ من باز کم اے وڑی چیز سوشل میڈیا توکا چی کناں، نبشتہ کناں، بلے یک گپے ہستیں کہ ساری ءَ اگاں ما کمپیئر بکنیں، یا جائزہ بگریں، گڑا مرچی مئے کرا ما وقتا کہ آزمانکے نبشتہ کتا یا شاعری یا مضمونے نبشتہ کتا، گڑا آئی ءِ شنگ بیگ ءِ کہ ما ذرائع بیتگاں یا وسائل بیتگاں، آ کم بیتگاں۔ یک ماہتاکے، آ ماہ ءِ سرا یک رندے کئیت ایں۔ یا آساپ اخبار و وڑیں اخبار بیتن کہ بلوچی تاکے بیتگ و آہانی توکا چیزے اتکا، ہمودا شنگ بیتگاں۔ یا ہمے وڑا کستے، تاک بند بوتگاں سالانی سرا، سال، 3 ماہ، 4 ماہ سرا، تاک بندی 6 ماہ سرا اتکا۔ وسیلہ کم بیتگ۔ یا و تو وامی شامی ہمے آزمانکارا کتگ وتی کتابی صورتا دیما آورتگ۔ محدودیں وسائل بیتگاں۔ بلے نوں بازاں۔ نوں تئی کرا سوشل میڈیا یک مزنیں پلیٹ فارمے ہستیں، انٹرنیٹ تہا مزنیں ویب سائٹ ہستاں کہ تو اودا وتی آزمانکاں شنگ کت کنے، یوٹیوب وڑیں پلیٹ فارم ہستاں کہ تو وتی آزمانک نیریٹ کنے و پیش کنی ہے۔ و دنیا آستے آستے ڈیجیٹلائزیشن نیمگا روگا ہیں۔ نو ما ای گمان توکا مبیں کہ مئے ہما کہ تاک و ماہتاکاں آ پدا ریوائیول باں، پدا زندگ باں، پدا مئے واسطہ مردم اڈ کناں، ای وڑا نو نبی۔ ای گپ راست ہیں کہ ماہتاک، تاکبند، ای اصلا لفظانک نرسری آں کہ ہمودا چہ ادیب روداں پیداک باں، نبشتہ کار، شاعر۔ بلے نو دنیا آ وڑا بدل بی، دنیا، انسان واسطہ ہمیں بدلی ءَ را ایکسپٹ کنگ، گوں آہی ءَ وتارا ہماہنگ کنگ، ہماہی ءَ روانی ءَ روگ ضروری بیت۔ تو مرچی کہ ما وسائلاں چاریں، چیزانی شنگ بوگ ءِ وسائلاں چاریں، آ و گیشتر بیتگاں۔ انچو کہ تو گپ ءَ ات، وقت ءَ اگاں تو آزمانکے رد داتا یک ماہتاکے ءِ سرا، آ ایڈیٹر ءَ دوست نہ بیتا، تو 3 ماہ تک انتظار کتا بلکہ کئے۔ بلے مرچی وڑ نہ، تو مرچی آزمانک نبشتہ کو، تو آرا فیس بک ءَ دا، تو آرا ویب سائٹ ءَ دا، تو آرا یوٹیوب ءَ دا، شنگ بو۔ او بلکنگا ساری ءَ کستے ہمیں 500 رسالہ چاپ بوتا، 500 اینا تو کو 300 بہا بیتا، تئی ہما کہ رسائی بیتا 300 مردم بیتا۔ بلے مرچی کستے تئی ہزاراں لکھانی حساباں توکا مردماں سر بی۔ تو وسائل گیشتر بیتگاں۔ نو دگہ یک چیزے کہتے تو گوشے کہ وقتا ہمیں کہ ایڈیٹر بیتگاں، ہما کہ بورڈ بیتگاں، ایڈیٹوریل بورڈ بیتگاں کہ تاک و تاک بندانی، آہاں ہمیں آزمانک چارتگاں، زبان شر کتگاں، کمی بزے ایڈٹ کتگاں، قصہ را کمکے بدل کتا و چاپ کتا، چریشی ءَ چہ تربیتے رستا، ہما کہ نبشتہ کاریں ہمائی ءَ را۔ نو کستے ترا را وتی جند ءَ را اکوئپ کنگی انت۔ ترا را کستے آزمانک لکھگ ءَ پیسر آزمانک وانگی انت، آزمانک تنقید وانگی انت، پرچا کہ ہر ساچشتکارے درستاں پیسر وتی نگدکار وت انت۔ نگدکارے کہ ہما کاریں آ رندا شروع بیت انت۔ بلے تو کہ آ آزمانکے نبشتہ کنے، آئی ءَ را یک نگدی نظریہ چارے، دو رندا چاریے، تو آئی ءَ را کستے کمی گیشی کنے، پدا چیا دئے۔ یکے دومی ایشی کہ مئے کرا ہوں ای ما کہ چارتا، مئے کرا کہ ما سوشل میڈیا ءِ کہ کارمرز ایں، آ ہم کستے چو پازیٹیو وڑیا کم گندگا کئیت ایں۔ ما کستے چیزانی، یعنی اجتماعی چیزانی گہتر کنگ ءِ بدلا انفرادی نیمگا فوکس کنیں، وتی جندا را پروموٹ کنگ کوشش کنیں، یا ما یک ہما جاگہی ءَ گوں وابستہ ایں گڑا آئی ءَ را پروموٹ کنگ کوشش کنیں۔ بلے ما اوور آل کہ اجتماعی کارے، چونکہ لبزانک و اجتماعی یک عملے، تو آ اودا ما کستے ایشی ءَ را نہ کنیں۔ نو مئے کرا دو راہ۔ یک راہ ایش کہ ہمے مردم کہ آزمانکے نبشتہ کن، آ وتارا اکوئپ بکن، وتارا زانتکار بکن، نو آزمانک نبشتہ بکن، آزمانک جندا بزان و دومی بلوچی ءَ بزان، بلوچی زبان ءَ را ہم شری سرا بزان، گڑا آزمانک نبشتہ کنگ کوشش بکن۔ او مطلب، من نہ گوشاں کسے آزمانک نبشتہ، یا بازیں اے وڑی تو گپے جنو، بازیں مردم گوشاں کہ مردم چہ مات لاپا نہ سکی۔ ما اے گپاں مناں کہ ہر چیز یک پروسیسے ءَ بی، بلے مردم ہما پروسیس ءِ تہا و بہ بی، وانگے، زانگے، خیال کنگے، کروجگ و پتائگے، اے کسے چی توکا پروسیس توکا بہ بی۔ او آ وتارا کستے چی بکن، نو دلجم بہ بی، نو وتی چیزانا کستے سوشل میڈیا شنگ بکن۔ دومی مئے سوشل میڈیا مرچی موبائل توکا ہم موجود ہیں۔ مئے درستیں ادیب، شاعر، نگدکار، زانتکار درست کستے ہمیں پلیٹ فارمان توکا موجود ہیں۔ آ ہم کستے وتی وتی فیڈ بیک آ بھی دیاں۔ تئی کہ ما کہ مراگش تے، ما کہ آزمانک سرا تران کو بوت، ہمے گپ و تران کہ بوت، جی ہاں۔ چون اے شاہگانے مزنے، جی ہاں، بالکل۔ آزمانک بہ بی یا کہ ادب ءِ لبزانک ءِ کہ ہما تہراں، آ وت ہمینچو شاہگان، ہمینچو بازاں کہ مردم اگاں ہرچ وڑا گپ بجاں، آئی ءَ را سرجمی ءَ پورا کت نہ کن۔ تو لہذا مرچی کہ مئے وہدیں ہمدا ہلاس بیتا، و ما کہ گلیں چاروکاں چہ آہاں اجازت لوٹیں، و ما آہانا اے گپا البتہ گوشگ لوٹیں کہ اگاں شما بلوچی پلیٹ فارم چینل سبسکرائب نہ کتا، ہمے کہ یوٹیوب چینل ایں، ایشیا سبسکرائب بکنے۔ ادا شمارا بلوچی زبان و لبزانک و راجدپتر و دود ربیدگ بابتا زانت و سرپدی رست کن۔ ما شمئے منتواریں۔ منا شرف شاد ءَ و چندن ساچ ءَ بدیت اجازت۔ پدا شمئے دیما حاضر بیں ہمے وڑیں مراگشی ءَ گوں ہمے وڑیں بنگپی ءَ۔ بلوچی پلیٹ فارم ءِ مراگش رژن ءِ آدینک۔ بلوچی plate form YouTube channel.